Vermiş kor vermiş. Mantıklı. Kur direkt. خدای خیره و قبول بگه پشتی و خبرام چه کر ولی مردینه شان دوم علیکاری مرکر و خدای خیره اجمر قلی مکانی و خیره مدکن و جامعه يعني خیره مدکن الحمد لله و ساعتها خوش والی اردمجی تورگا السوس علیکاری مرکر و خدای خیر ناجی علیکاری مرکر. ملیارک دامه گویش بنا زاروگه خو گوته پیچ گو هر سه مهاجی گو ملیارک بودن. و گوشخوار خانی کی بگرن چه مثلا کریا زیده سیسدی دایره کی گو زاروگه ده گو اویا خانی اشترنابه گو مدس علیکاری چه چه زیده سه زی میتر بکن. و گو تشم کارو ان شاء الله می علیکاری بتر بکن. دو کرسی جی کرسی زاروگه می وعد مردای ان شاء الله اوج برکی وج مربینه. و ساعتاوی خوش به و کی انسانی خیره بکه خدای بدون ان شاء الله. خدای قلیم جمرات پراد دن ما خوار مارنج مرتینه یعنی تقصیر نکن. باش الحمدلله. الحمدلله. خدای خیره گشا قبول بکه و خدای دو ایمان بدوان و خدای انسانی خیره خدای وان قد نکه ان شاء الله. الحمدلله الحمدلله مصیبت سلیم یعنی پیرگام چو رحمتی و ازاروگه محکی و ابون الحمدلله. الحمد لله دانا خدي طاهر جينا عايزة. معاشك كيفان زاروكا تشيبا أزمة كارمر ميشان بروانم يعني از از فكرة مشغل بيركا كيبين بيركا بينم جي يعني زور لوام از از ور بروان وأزم بك معاشك يعني تشكي بدون ما أذكار خوبان زاروكا خدي بكم يعني پیرکا غریب جی گازورم گزی بینیم جی بس بو ساده خوار ماره مرچه کمال زاروکه منانر يعني ازل زاروکه خمنر مزما کرم برو اشکی بکم و زور بروام خلکه علی کاری مرکر خدای خیران قبول بکه بس ایشه من شغل روکه دروجا يعني ایشه من دوامی از ور بروام بم يعني وقت معاشك من لازم تشتك يعني هناك علی کاری مر بکرانا جاری دولت جاری ملت به خدای خیران قبول بکه ان شاء الله.